جیڑھی کہیں نہ ݙٹھی۔ تے فیض میاں پتہ او ویلے لڳسے جݙاں آسیہ نوں تے ݙٹھے۔ اے زندگی بھر اے، اے زندگی بھر اے، اے زندگی بھر اے، زندگی بھر اے۔ تکبر نبھاݨا، غرور نبھاݨا، تکبر نبھاݨا، غرور نبھاݨا۔ او لوکاں دے دھی دے عزت دے نال کھیݙݨ والیا، عظمت دے نال مخاطب ہئی۔ میݙا میلاد والا نبی فرمیندے، جیڑھا لوکیں دے دھی دے عزت دے نال کھیݙسے، جب تک اپݨے دھی تے بھیݨ دا او حشر نہ ݙیکھسی، رب اوکوں او ویلے تک موت نہ ݙیسی۔ میں آہدا رہناں، اے کر اپݨے اندر، اے دل دی صفائی، اے کر اپݨے اندر، اے دل دی صفائی۔ اللہ اکبر کبیرا، میں پیا پڑھنا، میݙا دل کریندے تہاݙا اکھاں غسل کر۔ سڄݨو، انہاں لوکاں کول تے پچھو، جنہاں بھیݨ تے بھرا مرن، انہاں پیو ماواں کول پچھو، جݙے دل دے سکون ختم تھین، او بھیݨ جیڑھا عید دے ݙیہاڑے اپݨے بھراواں دے رستیاں تے دیداں لا کے ݙیہدے، جو کیڑھے ویلے ساݙا ویر آسی، ساکوں آ کے عیداں پچھیسی، کیڑھے ویلے آ کے ساݙے سر تے بوسہ گھنسی۔ اس واسطے میں پڑھدا رہنا، اس سال دے بعد جو عید آندی، تے چا تیری تانگھ تنگھیندے، تے قسمت والیاں بھیݨیں کوں ونڄ ویرݨ عیداں ݙیندن۔ تے جنہاں وی بھیݨیں دے مر ویر ویندے، او رو رو وقت نبھیندے۔ تے میں پچھدا ہاں بھیݨیں توں، او کیویں عید کرے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ توجہ جناب دی۔ ہݨ میں آ ڳیا اپݨے مضمون والے پاسے۔ سبحان اللہ۔ تاں کرے میرے پاک نبی سائیں دا بابا، جیندا ناں حضرت عبداللہ سائیں ہے، اے عبدالمطلب دا جانی ہے۔ ہݨ توجہ فرماؤ، انہاں دے جوان کوں، پاک نبی سائیں دے بابے سائیں کوں شکار کرݨ دا بڑا شوق ہے، شکار کرݨ دا بڑا شوق ہے، مگر رب دا شیر جو ہے، ایکوں ݙر کہیں شے دا کائنا ہے۔ اے کلھا جوان تیر کمان چا کے جنگل دے پہاڑیں دے اندر ٹر پوندا ہے۔ ہک ویلا او کفار مکہ نے سوچے جو اساں ایکوں حملہ کروں، ایکوں شہید کروں، ایکوں قتل کروں تے ذبح کروں۔ اے حضرت عبداللہ سائیں پہاڑے تے آئے، انہاں دا دل کیتے جو اڄ میکوں ہرݨ ملیا، میں تیر ماراں، شکار کراں۔ ہالی ڳالھ مکی کائنی، رب نے یار دے نور دے صدقے ایندے قدمیں دے اندر ہرݨ دا شکار پچا چھوڑیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ نبی آیا نہیں، سبحان اللہ۔ رب انعام پہلے۔ سبحان اللہ۔ نبی دا نور آدم پاک دے کول ہے، رب آدم کوں عزت ݙتی۔ جے شیث دے کول ہے، رب عزت ݙتی۔ آدم توں عیسیٰ روح اللہ تک تمام نبیاں دے کول، سارے نبی دا نور ہے، رب سارے کوں شان ݙتی۔ اس واسطے میں پڑھدا رہنا، اے آئے پار کنوں اروار جݙاں، رنگ پار وار کھلدا ہے۔ سبحان اللہ۔ ودھ عظمت ڳئی اے او جا دی، جتھاں قدم رجا فرمیندا ہے۔ کہیں کیتے بھا گلزار بݨی، کہیں کوں خنجر تلوں بچویندا ہے۔ ایہو ظفر حضور دا نور پا، جیڑھا قدسیاں کوں جھکویندا ہے۔ ہر پاسوں آوازاں وڄا جان جو چڑھ حضور پاک دا، عرش فرش اے جشن حضور پاک دا۔ ہݨ کفار مکہ آ ڳئے، آ کے حملہ کیتے نے۔ اماں آمنہ دا بابا سیدنا حضرت وہب، اے جوان آہدے میں گھر کھڑا ہامی، میں ݙٹھے نہیں، کفار ڈھیر، حضرت عبداللہ کلھا ہئی، میں سوچے نہیں، آ کے متاں تکلیفاں ݙے، میں تلوار چا کے نیڑے تھیا، میں کہ عبداللہ پریشان نہ تھی، اپݨے آپ کوں کلھا نہ سمجھی، اور میں وی تیرے نال ہاں۔ اماں آمنہ دا بابا ڳئے حضرت عبداللہ دے کول، ایݙے کفار مکہ آ ڳئے۔ میرے پاک نبی دے بابے فرمائے، وہب آ رک، میں کوئی ایسے کا نہیں، میرا وارث میرا عرش والا خدا بھی ہے، تے میرا بابا مطلب بھی میرا وارث ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس کروں چلا۔ پڑھو، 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 ماشاءاللہ۔ میں کوئی کلھا تھوڑا۔ ماشاءاللہ۔ جیڑھے نبی دے نور دے صدقے ابراہیم نبی کوں رب بھا دے چیخے چوں بچا چھوڑے، انہاں ظالماں کول میکوں بچا چھوڑیسی، اچا ٻولو۔ پیارے اسماعیل کوں چھری تلے بچا چھوڑے، میکوں ظالماں دے کول بچا چھوڑیسی۔ اے کٹھے تھئے، حاتم غیبی چوں آواز آئی ہے، میرے یار دا بابا پریشان نہ تھیویں، تیرے نال کوئی نہ تھیوے، میں خدا جو خود تیرے نال ہاں پیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے آئن، ولا جنگ چھڑ پئی ہے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ کیا چھڑ پئی ہے؟ جنگ چھڑ پئی ہے۔ میرا دل کریندے اتھائیں ڳالھ ولا شام کوں چا چلاؤں، اڳلی محفل دے اتے، تے ولا ذکر خیر رکھتے۔ ہݨ اوں جنگ دی ڳالھ نہ کروں چا، جیڑھے ست کول پاݨی بند تھئے، جو کیویں کربلا دی دھرتی دے اتے جوان صبر کریندے رہ ڳئے تے نانے تے دین کوں بچیندے رہ ڳئے۔ اچا ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیرا دل نہیں کریندا تاں ولا میں ایہو ذکر چا کرینا، اچا ٻولو ذرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کری کیتی جنوں سائیں۔ ساݙا تاں عقیدہ ہے، نبی دا ذکر بھی حق ہے، صحابہ دا ذکر بھی حق ہے، تے اہل بیت دا ذکر بھی حق ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرمانا، عرض پیا کرینا جو ولا جنگ چھڑ پئی ہے، اے ہک اور کئی، ایں چا گوئے او جوان ہے، جیندی پیشانی دے اندر نور مصطفیٰ کھڑا ٹپکدے۔ ہݨ جس ویلے کفار مکہ آئے، انہیں آ کے حملے کرݨ دی کوشش کیتی ہے۔ حضرت عبداللہ سائیں ایویں مٹی دا بک بھر کے، ایویں جو کفار کوں سٹے نے، کہیں کوں پتھر لڳے، کوئی اندھے تھی ڳئے، کوئی منڈے تے لولے تے لنگڑے تھی ڳئے۔ اماں آمنہ دا بابا حضرت وہب نے ݙٹھے جو ایݙا حسن و جمال دا مالک، ایݙا سوہݨا شباب، سوہݨی شکل والا جوان، اے وی سوہݨا ہے، تے میری دھی آمنہ وی ݙاڈھی سوہݨی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، اچا ٻولو۔ علماء اہل سنت۔ حضرت وہب سائیں فرمیندن، جیویں اے سوہݨا ہے، میݙی دھی حضرت آمنہ ایویں سوہݨی ہے۔ حضرت وہب چلا چلا حضرت عبدالمطلب دے کول ڳئے، ونڄ کے آہدے، عبدالمطلب آ، ہک منت لاوݨا، اللہ تیکوں ݙاہ پتر ݙتن، نو دی شادی اپݨی مرضی نال کریں، لیکن حضرت عبداللہ دی شادی ایویں کر، اے پتر وی میݙا ہے، تے ایندی شادی میں آپ اپݨی دھی آمنہ دے نال کریساں۔ لڳے تائیں کدی ݙٹھے؟ حضرت وہب سائیں فرمیندن حضرت عبدالمطلب کوں، جیڑھا کجھ میں ݙٹھے، او شاید تیں نہ ݙٹھا، میں ایہو کجھ ݙٹھے، جیویں میݙی دھی حسن و جمال دی ملکہ ہے، تیݙا پتر وی حسن و جمال دا شہزادہ ہے۔ میݙی دھی آمنہ دی شادی تیݙے بیٹے حضرت عبداللہ دے نال تھیوے۔ ہݨ حضور دے غلام حضرت عبدالمطلب سائیں فرمائے، فرمایا، وہب آ رک، تیکوں نہ نہیں کرینا، مگر میکوں اپݨے گھوٹ کول تاں پچھݨ ݙے جو میݙا ٻچڑا ݙسا، تیݙی شادی میں فلانی جاہ تے کرینا، حضرت آمنہ دے نال کرینا۔ انہیں ملک شام دی رہݨ والی شہزادی، 100 اٹھ سونے دا لدیا ہویا، اور تمام آپ دے غلامان تہاݙے نال ہے۔ اے چلدی چلدی آئی ہے، ہک ݙیہاڑے تورات کوں چا ݙیسی، ݙیہدی ٻیٹھی ہے، ہک آخر زمان نبی آوݨ والا ہے، جیندا ناں عرشاں تے احمد ہوسی، فرشاں تے محمد ہوسی۔ جو گگری شریف والا جوان سݨیندے، فرمایا، محمد، محمد کرنے گزر گئی، محمد، محمد کرنے گزر گئی، عدنانی احمد لینے گزر گئے، محمد، محمد کرنے گزر گئی۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ حضرت عبداللہ سئیں آ ڳئے۔ ہݨ اے بی بی ملک شام دی وسدی آئی ہے، اٹھاں دا قطاراں ݙیہدی ودی ہے، سونے زیورات وی چئی ودی ہے، اپݨے غلاماں کوں گھدی ودی ہے۔ ہݨ جس ویلے اے بی بی I ہے، ݙٹھے سی حضرت عبداللہ کوں، ایندے پیراں دے اندر ڈھہہ ڳئی ہے۔ آہدی، عبداللہ، میں آہدی ہاں، توں شادی میݙے نال کر چا، توں وی اعلیٰ گھرانہ دا جوان ہے، میں وی اعلیٰ گھرانہ دی عورت ہاں، میݙا دل کرے میں آخر زمان نبی دی اماں بݨ پوواں۔ حضرت عبداللہ سئیں فرمائے، رک، رک، میں اپݨی مرضی دے نال اپݨی شادی دے فیصلے نہیں کریندا۔ او جیڑھا فیصلہ میݙے بابے دی مرضی دا ہوسی، حضرت عبداللہ دی مرضی وی ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ معلوم تھیا جیہو جیہا ویلا ہئی، اولاد پیو ماء دا احترام کریندی ہئی۔ تے اڄ توجہ ہے، پیو کوں آکھیا کماوݨ پیا وینداں، نال چوڑی پکڑ کے گھر آندی رہی ہے۔ میکوں ݙسا ہاں، جیڑھی پیو ماء دا، بھیݨ بھرا دا نک کپ کے آئی ٻیٹھی ہے، او تیݙے پتر کوں نمازی بݨیسی؟ بولو چا، گھر ویندے نہیں۔ واہ واہ، ماشاءاللہ۔ او جیڑھی اپݨے خود پیو ماء دا نک کپا کے کتے دے اڳے سٹ کے آئی ہے، تیݙے پتر کوں قرآن دا حافظ بݨیسی؟ جے نہ پتراں کوں اتنا فری کرے ہا، اتنا ذلیل تاں نہ تھیوے ہا۔ نیویل میں دے کوڑیاں پیا لڳ جائے۔ وکیل پیا کرے سا ضرور، نہ کوئی تیرے کول دانے گھنے، چا گھن اپݨے پیسے جیڑھے ݙتے وے، نہ تاں اچا کو تیری۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙݨ دے پئے ہیں ٹچ دے چکریں اچ، محل رل ڳئے، گھر رل ڳئے، کاروبار رل ڳئے، بھیݨ بھرا رل ڳئے، پیو ماء رل ڳئے، رشتہ دار رل ڳئے، نوجوان سچا جو سوچ ہے، توں آکھے میں ٻئے پاسے وینداں، میݙا پتر سݙ پیا، میں آکھے بابا، میکوں کم ہے پیا، میں شہر توں ونڄݨا، آپ ونڄ، مقصد کیا ہے؟ فرق کی بھول ڳیوں، موبائل چلاوݨ ساکوں یاد ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ قاری صاحب، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہ پڑھو نماز۔ میں تاں گناہ آکھساں۔ آکھسو ہر مولوی آہدے نماز پڑھو، اے کیوں نہیں آہدا؟ اوندی وجہ اے ہے، اساں پیو ماء، تساں پیو ماء دی نہ منی، استاد دی نہ منی، پیر و مرشد دی نہ منی، رب رسول دی نہ منی، میں کون ہاں تہاکوں منوا ونڄاں نماز دا؟ پڑھسو تاں اپݨی قبر صاف کریسوں، نہ پڑھسو تاں ہر کہیں اپݨی نئیں کمائی ہے۔ توجہ جناب دی۔ جے چاہویں تیرے پترے دا زچگہ سوہݨا تھی پووے، ست ادارے دے اندر او استاد ہووے جیڑھا تہجد دی نماز پڑھدا ہووے، اچا ٻول تڑی۔ سبحان اللہ، سبحان۔ روٹی دا پاڑو نہ ہووے، جو روٹیاں کھا کے تے گھر ٻیٹھا رہوے، جیڑھا رووے قرآن دی منزل پڑھے سہی تے سݨے سہی، آکھے مولا، ایہا قرآن دی منزل شالا کالی قبر دا ساݙا سامان تھی پووے، اچا ٻول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت عبداللہ نوجوان مئی کوں فرمائے، میں اپݨی زندگی دا فیصلہ آپ نہیں کریندا، میرا بابا کریسی۔ توجہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ اڄ وی کوئی حلالی پتر ہن، آہدن جیڑھا فیصلہ ساݙے پیو ماء دا ہوسی، اوہو فیصلہ ساݙا ہوسی۔ سبحان اللہ۔ خدا دی قسم، پیو ماء دا بے وفا ہوندے، پیو ماء اوہو فیصلہ کریندے جیڑھا اولاد دا فیصلہ ہوندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ۔ حضرت عبداللہ سئیں آئے، عبدالمطلب سئیں بازو کول پکڑے، فرمانے، بیٹا ٻہہ، ٻیٹھن، میرا پتر، میرا دل کریندے تیری شادی نہ کراں۔ واہ واہ واہ، کریم، اچا ٻولو۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ تیری شادی نہ کراں۔ سبحان اللہ۔ جیڑھا کجھ میݙے عقل تے علم دے مطابق حضرت عبداللہ سئیں سر مبارک تلے سٹے تے ایویں ٻیٹھے رہ ڳئے۔ سر اتے نہیں چاتا، فرمائے نے بابا، جو تہاݙی رضا ہے، اوہا عبداللہ دی رضا ہے۔ سبحان اللہ۔ تے جیڑھی عبدالمطلب دی رضا ہے، اوہا خود خدا دی رضا ہوسے پئی۔ سبحان اللہ۔ بس، فرمائے نے واہ، پہلا تاں رشتہ تھی ڳیا۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں آمنہ دی شادی دا تیارہ پیا تھیوے تے نبی دے بابے دی شادی دا تیارہ۔ حضرت وہب خوشی توں کھڑا روندے۔ آہدے عبدالمطلب بھرا آ، ہک منت لا، اے پتر جو میکوں ݙتئی، داماد وی میݙا ہے، ایݙے ایندا خرچہ وی میں کریساں، ایکوں سہرا وی میں پویساں، ایکوں گود وی میں بھریساں، بس اتنا کری، برات تیݙے گھر آسی تے گھر میݙے چ رہسی چا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ قاری صاحب، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ بس حضرت عبداللہ سئیں اٹھی ڳئے، جیڑھی او 100 اٹھ مئی کیتی ودی ہئی تے ایندی دلہن ودی بݨدی ہئی، انہاں ݙٹھے ایویں جو نور مصطفیٰ سبحان اللہ۔ چلا ڳیا ہے۔ سبحان اللہ، سبحان۔ نبی سئیں دے بابے فرمائے، کیا پروگرام ہے؟ انہیں کہ کائنا، آئے ہاسے نور واسطے، اماں آمنہ گھن ڳئی ہے، اوکوں مبارکاں ہون انشاءاللہ۔ اللہ اکبر کبیرا۔ حضور دے غلامو، توجہ فرماؤ۔ ہݨ شادی the debt رکھیج ڳئی ہے، شادی تھیوݨ پئے ڳئی ہے۔ ہݨ ہر پاسوں خوشیاں دے آثار ہن، ہر پاسوں مبارکاں ہن۔ ایں جا تاں جس ویلے پاک نبی سئیں دے بابے دی شادی دا ویلا قریب تھئے، زیادہ تھیوݨ پئے، عرش توں براتی آئن، عرش توں جھومری آئن، عرش توں خوشیاں کرݨ والے رب دے ملائکہ ہن۔ اتنا کثرت دے نال حضرت عبداللہ سئیں فرمیندن، جیڑھے پاسے میں نگاہ نبوت دے نال جو ݙیہدا رہ ڳیاں، ہر پاسے میکوں رب دے فرشتے تے ملائکہ نظردے رہ ڳئے۔ آخر کار جیں ویلے برات اے روانہ تھئی ہے، تھیوݨ پئے ڳئی ہے۔ رب نے فرمایا، جبرائیل! جی رب جلیل، کیا حکم ہے؟ فرمایا، میرے یار دے بابے دی شادی پئی تھیندی ہے۔ مولا کیا کرݨے؟ فرمایا، 70,000 ملائکہ برات دے، توجہ ہے؟ 70,000 ملائکہ برات دے اڳوں ہووے، 70,000 ملائکہ برات دے پچھوں ہووے، 70,000 ملائکہ ایں پاسے ہووے، 70,000 ملائکہ ایں پاسے ہووے، ول ہر پاسوں خوشیاں دے ترانے پئے آندے ہوون۔ حضرت عبداللہ سئیں دی شادی پئی تھیندی ہے۔ او حضور دے غلامو، جبریل امین عرض کیتی، مولا، دنیا دا دستور ہے، جݙݨ کہ وݙے گھرانے دی شادی تھیوے، لوک ڳلیاں دے اندر صفایا کریندن، درکاں کریندن، گلاب وچھیندن، پھل پتیاں تے چونا سجیندن، انہاں دے بارے کیا حکم ہے؟ اللہ فرمائے، جبرائیل، ہݨ ہوا پئی چلدی ہے، اے سارے ککھ کلنجر سارے ہݨ دور پئے تھیندن۔ جیں ویلے ہوا چلی ہے، مکے پاک دی ساری صفائی تھئی ہے، مولا صفائی تھی ڳئی ہے۔ اللہ فرمائے، ہݨ درکاں دی واری آئی ہے، مولا ہݨ کیا کرݨے؟ مولا اللہ کریم فرمائے، جبرائیل ہݨ توں صبر کر، بادل دے فرشتے کوں آکھ چا، ایویں مینہ برسا چا، میرے یار دے بابے دی برات، کہیں براتی دے کپڑے خراب نہ تھیون، کہیں دے کپڑے تے چھینکے نہ آون، کہیں دے کپڑے تے کتاب چو، کہیں دے کپڑے تے کیچڑ نہ اچھلے۔ اس واسطے حضور دے غلام، آخر کار برات پئے ڳئی۔ ہݨ رات دا ویلا تھئے، محسوس نہ تھیندا ہئی جو رات ہے یا ݙینہہ ہے یا فجر ہے یا ݙوپہر ہے۔ ہر پاسے نور دی برسات ہے، ہر پاسے نور دا لاٹا ہے، ہر پاسے نور دی رم جھم ہے، ہر پاسے نور دے پھوارے ہن، ہر پاسے مبارکبادیاں پیاں ہن۔ ہݨ جانے پڄی ہے اماں آمنہ دے بابے دے ویڑھے حضرت وہب دے گھر دے قریب۔ اماں آمنہ دی اماں فرمیندی ہے، اٹھی او میری کرم والی دھی، اٹھی اپݨے گھوٹ کوں تاں ݙیکھ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ اٹھی او میری دھی، اٹھی اپݨے گھوٹ کوں ݙیکھ، تیری رب دی رحمت دے سائے دے تلے پیا آوے، اللہ دے عرش دے سائے دے تلے پیا آوے۔ اماں آمنہ جو اٹھی، ݙٹھے نے اپݨی چار دیواری توں گھر کے 70,000 ملائکہ اڳے، 70,000 ملائکہ پچھے، 70,000 ملائکہ ایݙے ݙیݙے، ہر پاسے خوشیاں دے آثار، درود و سلام دا ویلا پیا ہے۔ حضور دے غلامو، حضرت معاذ سئیں خوشی توں روندے۔